Salam alaikum, j'espère que vous allez bien. On va essayer de corriger le QCM. Donc, les types de questions, ce qui nous intéresse, c'est le résultat, c'est pas la méthode. Voilà, donc essayons de corriger, bien sûr, à partir de la question 1. Donc, il faut calculer l'intégrale. Voilà, donc là, on va effectuer une intégration par partie. Voilà, donc, monsieur directement les réponses. Voilà, donc intégration par partie. On va poser U' ou 1. V c'est 1 plus ln de x le tout au carré. Donc U c'est x. Ou bien sûr V', il y a deux facteurs 1 plus ln de x fois 1 sur x, qui est la dérivée bien sûr d'IL 1 plus ln de x. Voilà. Donc la technique à chaque fois. La remarque اللي ردوا لي البال هي في هذه الانتجرال 1 plus ln de x directement استعملت لا بريميتيف ديال ln de x. ها هي اللي هي x ln de x moins x. هذه ممكن تكون محفوظه في لي كونكور ممكن تستعملوها. Il n'y a pas de problème. Donc la primitive de ln de x c'est x ln de x moins x. Donc عوضت بها directement هنايا وجاتني directement la primitive ديال هذا واحد هي x x مع moins x مشات بقات x ln de x تعويض مباشر غيعطينا 2e moins 1. Donc la bonne réponse هي D. Question 2. عطاو لينا une transformation. عطاو لينا l'écriture complexe ديالو z' égale moins iz moins 2 plus 4. دونك هذه ديجا كنا دوينا عليها في الكور كيفاش نتعرفوا على تحويل انطلاقا من كتابته العقديه. دونك هنا بيان سور اللي كيحدد ليا لا ناتور ديال الترانسفورماسيون هو هذا ا والعدد اللي مضروب في زد كنسميو هذا ا هذا فوالا هذا ا فوالا هنا هو موان اي. الا كان هذا ا هذا n'appartient pas à R, un nombre qui n'est pas réel, automatiquement يكون une rotation. والسونتر شنو هو السونتر ديال لا روتاسيون؟ ها هي القاعده ديريكتومون هي هاد بي على 1 موان ا. دونك ديريكتومون l'angle bien sûr il y a l'argument de a. Donc directement f est une rotation de centre i b على 1 moins a. نعوضوا chacun بقيمته b هي moins 2 plus 4i 1 moins a غيعطيني a هي moins 1 1 moins a هي 1 plus i. كتبوا هذا sous la forme algébrique غتلقاو 1 plus 3i. Donc directement هذا هو لو سونتر ديال الروتاسيون والزاويه ديال الدوران هي l'argument ديال moins i. L'argument ديال moins i clair هو moins pi demi. Donc la bonne réponse هي b. Voilà, question 3. عطاونا équation اللي كتعرفوها ديجا بالنسبه للفونكسيون exponentielle. Donc on va poser juste t égale 10 à la puissance x et on aura une équation du deuxième degré delta 25 deux solutions 2 et moins 3. Donc ما يمكنش 10 أس x يساوي moins 3 لأن 10 أس x il est strictement positif. Donc forcément 10 à la puissance x égale 2. Donc x égale log décimal log de 2. Donc ذكروا هذه الخاصيه هذه si 10 à la puissance x égale a, donc x égale log décimal de a. Bien. Question 4. عطاو لنا une fonction x facteur exponentielle de x moins 1 sur exponentielle de x plus 1. هذه c'est une fonction اللي ديجا كانت في l'examen national. Donc bien sûr عندنا دي شوا نرجعوا نشوفوا لي شوا اللي عطاونا بالنسبه للكيسيون 4. Voilà. Donc, on a bien sûr f est strictement décroissante sur R+, sur R+, on a f est pair, on a asymptote oblique au voisinage plus l'infini, y égale moins x, f'0 c'est 1, on a les propositions sans fausse. Directement, je vous les réponses d'Iona. Bien, donc, nisbel 4, voilà. Donc, bien sûr, je vous f' d'abord, je vous la monotonie de f, il y a une décroissante sur R+, وديك f' 0 اللي عطاو لينا هما واحد. دونك نمشيو نحسبوا f' ونشوفوا هاد لي دو بروبوزيسيون. f' هي هادي. لاحظوا الى sur R+ x il est positif. Voilà. Donc 4x حتى هي غتكون positif. Donc l'exponencial ديال 4x supérieur à l'exponencial de 0 qui est 1. Ça veut dire بان l'exponencial ديال 4x moins 1 il est positif. 4x exponencial de x il est positif sur R+. والمقام راه هو موجب. Donc f' il est positif. Donc la fonction f est strictement croissante sur R+. Voilà. On a une décroissante. Donc la proposition est fausse. بالنسبة ل f' de 0. إلا حسبنا f' 0 عطينا 0. هما عطاو لينا 1. فوس هذيك البروبوزيسيون. بقى لينا دابا ديك لا سامبتوت اوبليك. لا سامبتوت اوبليك نورمالمون عطاو لينا y égale moins x. C'est-à-dire ليميت ديال f de x على x يعطينا moins 1. وإلا حسبتوا نتوما هنا لا ليميت غتلقاو
الا درت اف دو اكس سين اكس غتمشي هاد اكس هادي غتمشي. وبيان سور هنا افيك سامبل شونجمون دو فاريابل تي اللي هو اكسبونونسيال اكس غتولي تي موان على تي بلس 1 سامبليفي بالتي لان الليميت بلس لانفيني غتعطي واحد. دونك هنا واحد ماشي ناقص واحد، دونك هذيك لا بروبوزيسيون فوس. بقات واش بير الا حسبتو اف دو موان اكس غتلقاو موان اف دو اكس، دونك الي امبير. دونك شنو اللي بقات لينا؟ بقات لينا اكزاكتومون فوالا. دونك لا فونكسيون نرجعوا ليها، دونك ا ما صحيحاش، بي ما صحيحاش، سي ما صحيحاش، دي ما صحيحاش، دونك فورسيمون بقات لينا او هي اللي صحيحه. دونك لي بروبوزيسيون سون فوس. دونك لا بون ريبونس بالنسبه لا كيسيون 4 سي اكزاكتومون او. فوالا. Passons à la question 5. Voilà, donc question 5. Bien. عطاو لنا انتجرال. L'intégrale ديال 3x sur x carré plus x moins 2 كنا ديجا دوينا عليه. ملي تيكون عندي بولينوم لاحظوا معايا مزيان في لي ريزولطا بعدا راه فيهم ln دونك اوتوماتيكمون لي ريزولطا كيوحوا ليا بهذيك لا فورم ايزويل u بريم على u. دونك هنا بيان سور لاحظوا بالله البولينوم اللي كاينه في المقام راه فاكتوريزابل. الا حسبتو دلتا راه غتلقاو بيان سور 9 راه كاين دو غاسين اللي هما 1 و موان 2 دونك فاكتوريزابل. ملي تنديروا لا فاكتوريزاسيون فورسيمون كنمشيو ندير اون ديكومبوزيسيون باقيين عاقلين عليها. مادام عندي اكس هنا غندير اكس اكس وندير موان باش اوتوماتيكمون غيمشي ليا اكس كاري موان اكس كاري غيمشي. غيبقى ليا 2 اكس بلس اكس هي 3 اكس هادشي اللي بغيت انا اصلا. وبيان سور هاد اكس سور اكس موان 1 كنديكومبوزيها باش يمكن لي نختزل بهاد اكس اللي عندي في البسط. سي اكس موان 1 بلس 1 نزيد واحد ونقص واحد. هنا كذلك نزيد جوج ونقص جوج. اي فوالا اكس موان 1 على اكس موان 1 غتعطيني واحد. بقات واحد على اكس موان 1 فوالا. x plus 2 على x plus 2 هي واحد. et voilà 2 sur x plus 2 هي. donc 1 moins 1 مشات بقات 1 sur x moins 1 de la forme x moins 1 prime على x moins 1. 2 sur x plus 2 هي 2 فاكتوريزينا بها وبقات x plus 2 prime على x plus 2. et voilà la primitive qui est ديال la valeur absolue. ردوا بالكم la valeur absolue تعويض مباشر غيعطيكم ln de 2. donc la bonne réponse c'est A. donc la bonne réponse c'est exactement A. donc c'est ln de 2. ممكن تعاودوا نتوما الكالكول. Question 6. عطاو لينا ايكواسيون دون سفير وعطاو لينا ريبريزونطاسيون بارامتريك دون دروات. بغينا لانترسيكسيون مباشره نمشيو تعوضوا اكس اي زد لي فالور ديالهم ابارتير من لا ريبريزونطاسيون بارامتريك. غتلقاو ليكواسيون 25 تي كاري موان 25 ايكال 0. دو سوليسيون تي اي موان 1 دونك دو بوان d'intersection. Remplacez au type sa valeur de la représentation paramétrique et vous allez trouver E de coordonnées 6, 1, 4, F de coordonnées 6, 1, moins 4. ou bien sûr il a les propositions اللي عطاونا راه exactement B. donc la réponse juste c'est B. voilà. question 7. عطاو لينا de suite UN ou VN وطلبوا مني bien sûr نعاود نرجع نشوف les propositions اللي عطاونا. donc بالنسبه ل 7 voilà VN géométrique de raison 3 sur 5. VN est arithmétique de raison 3 sur 5. هنا راك درت لكم 5 sur 3 كوريجيوها c'est 3 sur 5. UN converge vers moins 1. UN le terme général UN est divergent. هنا bien sûr نديروا دي remarques مهمين. شوف مزيان لاحظوا بالله U0 2 donc UN plus 1 5 UN على 3 plus 2 UN forcément la suite UN elle est positive. ملي تنقولوا la suite UN elle est positive c'est-à-dire la limite ديالها حتى هي غتكون بوزيتيف. دونك لو في كو يو ان كونفيرج فير موان راه ما يمكنش. دونك هذه مشات بروبوزيسيون سي مشات مزيان. لو تيرم جينيرال عطاوه لينا حنا كنعرفوا يو 0 2 سير عوض هنا يو ان يو 0 اش غتلقاو؟ الا عوضتو غتلقاو هنا بيان سور غتلقاو فوالا 2. دونك هذه في الشك كان ممكن لان 3 sur 5 à la puissance 0 c'est 1 دونك سي 2 مشكوكه. دونك حنا حيدنا السي. ديفيرجون شنو ما مزيان هنا عاوتاني عندكم يو ان بوزيتيف donc il est minoré بزيرو minoré بزيرو. اجي نشوفوا دابا لي فارياسيون ديال يو ان. ما محتاجينش حنا نمشيو ندرسوا لي فارياسيون كلاسيك. اش غنمشيو نديرو؟ غنمشيو نحسبوا جوست عندي يو 0 باش نحسب يو ان. ها انتم تشوفوا فوالا نشوفوا لي ريبونس. فوالا دونك مشينا حسبنا يو 0 عندي يو 0 هي 2 حسبنا يو ان هي 10 على 7. شوفوا كيفاش واش شكون اللي كبير. لاحظوا بان يو 0 كبر من يو ان دونك لا سويت ديالنا لوجيكمون غتكون ديكرواسون وهي بوزيتيف دونك مينوري بزيرو.
دونك ديكرواسونت ومينوري دونك إلي كونفيرجونت ما يمكنش تكون ديفيرجونت. دونك هذيك البروبورسيون ديفيرجونت ما كايناش. بقى لي دابا لا ناتور دو في ان ما محتاجش نحسب في ان بلس ان، مش نحسبها في 0 في ان ونشوف لا كولاسيون اللي بيناتهم. في 0 1 دومي في ان 3 سور 10. كنلاحظ بلا باش نمشي من في 0 ل في 1 تنضرب 3 على 5. دونك سي سويت جيوميتريك دو ريزون 3 سور 5. فوالا لا رومارك. دونك لا بون ريبونس سي بيان. نتوقفوا هنا ونكملوا في الفيديو المقبل.